جئي جهوليلال دوستو، مان ڪرن کيماڻي هڪ دفعو وري سواگت آهي توهان سڀني جو سر سنڌين جا جي هن ايپيسوڊ ۾. اسان جڏهن ڌرتيء تي جنم وٺندا آهيون ته ماتا پتا پريوار اهو چوز ڪرڻ اسان جي هٿ ۾ نه هوندو آهي، اهو ته ڀڳوان جي مٿان هو اسان کي ڪٿي ڪهڙي پريوار ۾ جنم ٿو وٺائي. پر هڪ شيء جيڪي اسان پنهنجي زندگيء ۾ چوز ڪندا آهيون اهي آهن اسان جا دوست. جي ها دوستو، اڄ جو ايپيسوڊ آهي دوستن جي مٿان يارن جي مٿان. دوست هڪ اهڙي شيء آهي ڪي اسان ڪيتري به غم ۾ هجون انهن جي هجڻ سان ان جي سامهون رهڻ سان اسان جي ساري غمي پري ٿي ويندي آهي. آهي ڪي نه نه؟ ته اچو کڻي آيو هڪ نيو اسپيشل ڌماڪيدار دوستن جي مٿان گيت جيڪو ڳائڻ وارو آهي نکل رامچنداني. اچو ملون ٿا نکل رامچنداني سان. مون تي توهان دوستن جو پيار ائين ئي اڌار رهڻ ڏيو مون تي توهان دوستن جو پيار ائين ئي اڌار رهڻ ڏيو وڏو حسين آ اهو قرض وڏو حسين آ اهو قرض مون کي قرضدار رهڻ ڏيو. آيو لال چئو جهوليلال. مان نکل رامچنداني توهان سڀني دوستن جي لاء هڪڙو پيار ڀرو گيت کڻي آيو آهيان. ان گيت جا ٻول سريش کيماڻي صاحبن لکيا آهن. اميد آهي اهو گيت توهان سڀني کي وڻندو. اچو ته ٻڌون هن گيت کي. پيار وارا قرب وارا نڀائڻ وارا منهنجا يار پيار وارا قرب وارا نڀائڻ وارا منهنجا يار. موسم ۾ موسم ۾ موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار. سکا هجن يا ڏکا هجن هر وقت گڏ منهنجا يار موسم ۾ موسم ۾. موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار. منهنجي دعا انهن سان آهي منهنجي دوا انهن سان آهي منهنجي دعا انهن سان آهي منهنجي دوا انهن سان آهي يار آهن ته مان به آهيان يار آهن ته مان به آهيان يارن بنا مان ڪجهه ناهيان سدا جيئن موجون ماڻن هر وقت ۽ هر حال. موسم ۾ موسم ۾ موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار. موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار. بڻي دشمن دنيا ڀلي، سدا دوستي قائم هجي. بڻي دشمن دنيا ڀلي، سدا دوستي قائم هجي. گڏ هجن يا رهن پري، گڏ هجن يا رهن پري، دوستن تي هر پل ناز هجي. محفل جي شان آهن منهنجا يار. دلبر ۽ دلدار. موسم ۾ موسم ۾ موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار. موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن يار. پيار وارا قرب وارا نڀائڻ وارا منهنجا يار. موسم ۾ آڻن بهار اهڙا منهنجا آهن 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 يار. سچ پچ دوستن جي هجڻ سان موسم ۾ بهار اچي ويندي آهي. پر جيئن جيئن اسان پنهنجي لائيف ۾ اڳتي وڌندا آهيون، اسڪول مان ڪاليج، ڪاليج مان پوء ڪم تي لڳندا آهيون، پنهنجي ڪم ڪار ۾ اڳيان وڌندا آهيون ته انهن ئي دوستن يارن کي ڪڏهن ڪڏهن وساري ڇڏيندا آهيون. ته اهڙو هڪ ميسيج وارو دوستن جي مٿان گيت کڻي اچي رهيا آهيون اسان جي ڊائنامڪ سنگر گرمک چگريا جي جي آواز ۾. اچو ملون ٿا گرمک چگريا جي سان. جئي جهوليلال. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. مٺا ياد ڪبو آ، وساري نه ڇڏبو آ. هي گيت سنڌ جي مشهور فنڪار شمن علي ميرالي صاحب جن جو ڳايل ۽ سنڌ جي شاعر جو لکيل پر نئين انداز ۾ پيش ڪيو آهي سر سنڌين جا جي ٽيم. مهرباني ڪري هي گيت ٻڌجو. جنهن مهل به دوست يار پاڻ ۾ محفل ۾ ويهندا آهيون تنهن مهل سوچيندا آهيون ته ڪهڙو گيت هلايون. پراڻو گيت نئين انداز ۾ سر سنڌين جا جي ٽيم ٺاهيو آهي. ته مهرباني ڪري سڀ ٻڌجو ٻين کي به شيئر ڪجو جئي جهوليلال. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. مٺا ياد ڪبو آ وساري نه ڇڏبو آ. مٺا ياد ڪبو آ وساري نه ڇڏبو آ. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. دوست. اسان ته اوهان جي پيارن مان آهيون، اسان ته اوهان جي، اسان ته اوهان جي پيارن مان آهيون، اوهان جو سدائين خير پيا چاهيون. ٻڌ نه دوست. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. اسان جي دعا تب ماڻيو شال جواني اسان جي دعا تب. اسان جي دعا اٿو ماڻيو شال جواڻي هزارن دلين تي ڪيو حڪم جاني او ڀائو ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. جنهن سان چار گهڙيون ماڻهو گڏ گذاري، جنهن سان چار گهڙيون، جنهن سان چار گهڙيون ماڻهو گڏ گذاري، ايئن ويهبو ناهي هن کي وساري. ڏس ته سهي. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو آ. مٺا ياد ڪبو آ. وساري نه ڇڏبو آ. مٺا ياد ڪبو آ. وساري نه ڇڏبو آ. ڪڏهن پراڻن يارن کي به ياد ڪبو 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 آ. او ڀائو ته اهي اهي دوستن جي محفل ۽ دوستن جي لاء ڪجهه پيار ڀريا گيت ته ملون ٿا اهڙي ئي ڪجهه مزيدار گيتن سان نيڪسٽ ايپيسوڊ ۾ تيستائين ڏسندا رهو سر سنڌين جا اونلي آن سنڌي فليڪس جئي جهوليلال.